جی۔ میرے ڈاکٹر نے میرے کو پتہ دینا ہوتا۔ کائے نا، ہاں، صحیح ڳالھ ہے۔ صاحب لندن دی طرف تو لئی بلا۔ اتھے فون کرے۔ ہاں، عام ڳالھ ہے۔ ساݙے پیارے بھرا، وݙے بھرا جناب ملک موسیٰ صاحب، ہر دل عزیز جناب اکمل حسین اکمل، یاسین صابر دے مہاندرے شاگرد۔ اساں ایں ٹائم پریشان چوک نہیں، کرش موڑ دے اتے۔ کرش موڑ۔ کرش موڑ تے سردار حضرت مولانا عبدالبہار خان پٹھان کولوں اساں جوس پیوݨ واسطے آئے ٻیٹھوں سڄݨو۔ اوں آکھیا تہاکوں میں استنجی دا جوس پلینا۔ اے شکنجی ہوندی ہے۔ شکنجی ہوندی ہے۔ ہاں۔ اوں آکھیا تہاکوں میں وچ آکھ مٹھڑی دا جوس اینجھا پلیساں نا۔ او کھڑے باہر، کپڑے نال۔ اے تہاݙے سامݨے، تہاݙے ہاں، اے ݙیکھ، ہاں، توں جوس بݨا۔ ہاں، وی نوکر ہوں، گلاس دے پچھے نوں۔ مسئلہ ہے نہیں۔ السلام علیکم، مزہ۔ ڈی جی خان دی دھرتی تے بالکل چوٹی زرین دا ماݨ بہار خان نے۔ اے کرش موڑ دے اتے خالص جوس بݨیندے اور سارے سڄݨیں کوں میݙی طرفوں ونگار ہے۔ جیڑھے ٹائم آؤ میکوں نمبر مریسو، میں اپݨے پیارے بھرا کولوں گھن اوساں۔ تہاکوں لاجواب تے بے مثال جوس پلویساں کرش موڑ تے بہار خان دا، جیڑھا جوس تیار کریندے، ہاں ٹھریسی تے من ٹھریسی سڄݨو۔ السلام علیکم۔ وہ ریڑھا شیڑھا ختم کر دیں کیا؟ ہاں، ریڑھا تو کرن لا ختم کری تھا۔ اچھا، موڑ نہ کٹے، جنگ تھی ہے۔ اتوں آوݨ واسطے موڑ نہ کٹے جی کیا؟ نہیں ہے جناب۔ اشکر ہو۔ نہ دا نا۔ ہاں، جوس زیادہ نہیں، پلیسیں نا۔ بابا، ہک جوس ہی پو، ہک لوڑا ہی سݨاؤ، زندگی دا کوئی پتہ نہیں۔ مزہ، مزہ۔ سردار صاحب۔ آنگو گڑا کھپتو تالون چندی صاحب۔ ہاں بھائی، آنگو گڑا کھپتو۔ نہ لایا کر۔ میں دیکھ گیا۔ کیا؟ بلوچی حق ہے۔ سڄݨو، اے او جوس ہے نا، اے نہ تہاکوں کوئٹے ملسی، نہ چمن ملسی، نہ پیشین ملسی، نہ سبی ملسی، نہ پسنی ملسی۔ کتھاں ملسی؟ اے صرف بہار خان دی، صرف بہار خان دے اݙے پھٹے تے ملسی۔ تے خالص دان، مزیدار، دل بہار گھوٹا۔ اے بالکل گلاس دے پرلے پاسوں ملک موسیٰ صاحب۔ اور ایں گلاس دے پرلوں ݙیکھ گھنو، اے گلاس دے وچ ہی میرا پیارا بھرا جناب اکمل حسین اکمل شفقت فرمائی بنے، خالص بہترین ہے۔ دوستو، ایں گلاس دی قیمت صرف 5 روپیہ ہے۔ بہار ہاں چوکھے ایندی قیمت ہے دا۔ ہاں، پچھ بہار۔ چلو، تساں 50 لا ݙے، ٹھیک ہے۔ ادا، ایندی قیمت میݙا دل آہدے کوئی نہیں تے وݙی آہدی ہو، میݙا دل آہدے 20 روپے کلو تے کائنا ہوسی۔ خاص، خالص مالٹے دا جوس، بہترین۔ چس چاوݨ واسطے اساں سارے سڄݨ اتھیں ٻیٹھے ہیں۔ تہاکوں چکھیندے نہیں سے ٻیٹھے۔ دعوت ہے ساݙی طرفوں۔ آؤ سڄݨیں کوں اساں جوس پلیسوں، محبتاں ونڈیسوں۔ اے بہار خان دا او چھپرا ہے نا، اے 300 سال پراݨا ہے۔ قلعہ ݙیراوڑ کولوں پراݨا ہے وے۔ اے جیڑھا چھپرا بݨدا پئے نا، ݙسیندن کہ اتھیں بہار خان دے ݙاݙے پر ݙاݙے ݙسیندن جو 300 سال پراݨا پئے۔ فاروق خان دا پیو اتھاں ہی آ تے ٻہہ تے وچ نانگری دا۔ فاروق نانگری۔ فاروق۔ فاروق نانگری۔ فاروق نانگری دا منڈا۔ ہاں۔ بابا فاروق نانگری دا۔ ݙٹھی مرے ملے پائے کوں پکڑی پیا۔ ای بکواس دی وجہ۔ سڄݨو اے ساݙا فاروق ہک سڄݨ ہے دا پچادھ دا۔ نانگری۔ ہاں، اوندے بزرگ وی اتھاں آ تے ٻہندے ہن، اتھاں کرش ہوندی نال، نال تے بالکل ہی۔ سڄݨو، جیڑھے سڄݨ ساݙی ویڈیو نویں نویں ݙیہدے پئن، اوہ میرے چینل تے لڳے ویسن، سبسکرائب کریسن، بیل آئیکن کر چھوڑیسن تے ٹلی کھڑکاوݨ وی ضرور نہ بھلسن، تاکہ میݙی ہر آوݨ والی ویڈیو سارے سڄݨیں کوں چنڳی لڳسے۔ میں ایں ٹائم ملک موسیٰ صاحب کوں گزارش کرساں، او سوہݨا تے من موہݨا تہاکوں ݙوہڑا سݨیسن۔ بسم اللہ ملک صاحب۔ اڄ عید دا ݙینہہ ہے، خوشیاں ہن۔ واہ۔ اڄ عید دا ݙینہہ ہے، آہا۔ خوشیاں ہن۔ جڳ نویں سوٹ وٹیندا پئے۔ آہا۔ پا مندریاں چھلے ہک ٻئے دے، ول یار کوں یار ݙکھیندا پئے۔ ابا بھو۔ اوندی یاد اچ روندا میں ٻیٹھاں، لوک عید نماز تے ویندا پئے۔ ہک میݙا موسیٰ جٹ کائنی، جٹ جٹ کوں ہاں نال لیندا پئے۔ کیا بات ہے ملک صاحب، ہک ݙوہڑا ٻیا سݨا۔ مجال ہے، پراݨا ݙوہڑا سݨا۔ بسم اللہ۔ تیݙی چوکھٹ تے ٹر آئے ہاسے، ݙو حرف وفا دے ٻولیں ہا۔ واہ۔ بیکار ہاسے، تیݙے یار ہاسے، ساکوں یار برابر تولیں ہا۔ گوگدام ہاسے، بے جرم ہاسے، بے جرم ساکوں نہ رولیں ہا۔ نہیں ݙیندا موسیٰ خیر نہ ݙے، ساݙے عیب گناہ نہ پھولیں ہا۔ اے سئیں سن جناب سدا بہار شاعر ملک موسیٰ صاحب۔ نہ، نہ، نہ۔ میں التماس کریساں اکمل صاحب کولوں ہک دا ہک بند۔ اچھا یار۔ آن کیمرے چ آ ڳئے، بالکل ایندے اساں وݙیاں کولوں سݨسوں۔ جناب اکمل حسین اکمل، تہاݙے بھرپور جوش دے مطابق جناب اکمل حسین اکمل نہیں تھی سڳدا یار۔ ٹھیک ہے۔ اکمل حسین اکمل۔ سمجھا۔